ہک بادشاہ دیاں 12 دھیریں روز محل دے وچوں غائب تھی ویندیاں ہن۔ او جئیں ویلے ول آون ہا، جتیاں وی یکیں دیاں ترٹیاں پیاں ہوندیاں ہن۔ بادشاہ حیران تے پریشان ہووے۔ بادشاہ وزیر کوں سݙیے، وزیر آ ڳئے۔ وزیر کوں آکھیس، رات کوں سارے محل دے دروازے بند ہوندن، پہرا وی وݙا سخت ہے۔ رات کوں نہ کوئی آ سڳدے، نہ کوئی ونڄ سڳدے۔ میݙیاں بیٹیاں رات کوں غائب تھی ویندین تے سویرے میں ݙیہداں ہنیں دیاں جتیاں وی ترٹیاں پیاں ہوندین۔ وزیر آکھے، میݙے واسطے کیا حکم ہے؟ بادشاہ آکھے، شہر دے وچ اعلان کر ݙے، جیرھا وی میݙے شہزادیاں دا راز ڳول ݙیسے، ہنیں 12 شہزادیاں وچوں جیرھی او پسند کریسے، میں شادی وی کر ݙیساں تے دولت وی ݙیساں۔ تے جیرھا اے راز نہ ڳول سڳیا، میں ہونکوں پھاسی لا ݙیساں۔ تے ہک ہفتے the time ہے۔ وزیر ونڄ تے اعلان کر ݙتا۔ وزیر دا پتر ہݨ وزیر کوں آہدا پئے، میں وینداں بادشاہ ݙو، ہونکوں آہداں اے راز میں ڳولینداں، تاکہ میں بادشاہ دی بیٹی نال شادی کراں۔ وزیر آکھے، پتر کوں، ہک تاں ٹائم تھوڑا ہے، ہک ہفتہ ہے، ݙوجھا اگر راز نہ ڳول سڳیو، تیکوں بادشاہ پھاسی لا ݙیسے۔ وزیر دے پتر آکھے، کوئی پرواہ کائنی۔ وزیر دا پتر پڄ ڳئے بادشاہ ݙو، آکھیس، اے راز تیکوں میں ڳول ݙینداں جو شہزادیاں رات کوں کیݙے ویندین تے جتیاں کیوں ترٹیاں پیاں ہوندین۔ بادشاہ آکھے، ٹھیک ہے، ہک ہفتے the time ہے تیں ݙو، اگر تیں راز نہ ڳولیا، میں پھاسی لا ݙیساں۔ وزیر دے پتر آکھے، ٹھیک ہے۔ بادشاہ شہزادیں دے کمرے دے سامݨے ہوں وزیر دے پتر کوں کمرہ ݙے ݙتے۔ بادشاہ آکھے، او سامݨے کمرہ میݙے بیٹیں دا ہے۔ اے سامݨے کمرہ تیکوں ہیں واسطے ݙتم جو شہزادیاں تے دید رکھ۔ وزیر دے پتر آکھے، ٹھیک ہے۔ رات دا ویلھا جوں ہی تھئے، ہنیں 12 شہزادیاں وچوں ہک شہزادی شربت دا گلاس بݨا تے آ ڳئی ہے وزیر دے پتر دے کمرے اچ۔ وزیر دا پتر اٹھی ٻیٹھے۔ شہزادی آکھے، مہمان ہئیں ساݙا، اے گھن شربت پی۔ وزیر دا پتر خوش تھی ڳئے جو شہزادی میکوں شربت ݙیوݨ آئی کھڑی ہے۔ گلاس گھن تے شربت پی ڳیا، شربت دے وچ نشہ ہووے۔ لحظے بعد وزیر دا پتر بے ہوش تھی ڳئے۔ شہزادیاں ڳن پیاں جیݙے ویندیاں ہن۔ سویر تھی ڳئی اے، بادشاہ آ ڳئے۔ بادشاہ ݙٹھے پیریں دیاں جتیاں اونویں ترٹیاں پن تے وزیر دا پتر ستا پئے، اڄاں نندروں نی اٹھیا۔ بادشاہ سوچے، پہلی ݙینہوار اے، کوئی ڳالھ نی، اڄاں چھی ݙینہواراں لاتھین۔ ولا رات دا ویلھا تھی ڳئے، اونویں شہزادی شربت دا گلاس چا تے آ ڳئی۔ ولا وزیر دا پتر پی ڳیا، اونویں بے ہوش تھی ڳیا۔ ایویں ݙیہاڑے گزردے گزردے ہفتہ گزر ڳئے۔ بادشاہ سݙیا وزیر دے پتر کوں۔ بادشاہ آکھے، ہفتہ گزر ڳئے، راز ݙس کیا ہے؟ وزیر دے پتر آکھے، روز رات کوں میکوں نندر آ ویندی ہئی، میں معذرت کرینداں، میں راز نئیں ڳول سڳیا۔ بادشاہ وزیر دے پتر کوں پھاسی ݙے ݙتس۔ پورے شہر کوں پتہ لڳ ڳیا جو بادشاہ وزیر دے پتر کوں پھاسی لا ݙتس۔ ایویں ݙیہاڑے گزردے رہ ڳئے، بادشاہ پریشان ہووے۔ ہک ݙینہوار ہک ٻڈھڑی شہر دے وچ بے ہوش تھئی پئی ہووے۔ نال اتھاؤں ہک نائی ٹپدا پیا ہووے۔ ہوں ݙٹھے ٻڈھڑی بے ہوش ہے، ہینکوں پاݨی پلاواں۔ ڳئے کتھاؤں پاݨی پائے، ٻڈھڑی کوں پاݨی پلائس۔ ٻڈھڑی ہوش اچ آ ڳئی ہے تے جھولی چا تے دعائیں ݙیوݨ پئے ڳئی ہے۔ نائی آکھے، اچھا اماں ٻڈھڑی، میں ہݨ ویندا پیاں۔ ٻڈھڑی آکھے، کھڑ ابا، ایویں نہ ونڄ، میݙا ہک تحفہ چئی ونڄ۔ نائی آکھے، اماں ٻڈھڑی، تحفے دی کوئی ضرورت کائنی۔ ٻڈھڑی آکھے، کائنا، تحفہ گھن تے ویسیں۔ نائی آکھے، اچھا اماں، ݙے کیا تحفہ ݙیندیں؟ ٻڈھڑی ݙتی اے نائی کوں چادر۔ آکھیس، ہیں چادر کوں جیلھے پیسیں توں غائب تھی ویسیں۔ اے تحفہ ݙیکھ تے نائی خوش تھی ڳئے۔ ٻڈھڑی وی ڳئی اے پئی، نائی وی ڳئے پیا۔ نائی بادشاہ دا اے اعلان سݨی ودا ہا، جیرھا راز ڳول ݙیسے ہونکوں رشتہ ݙیساں۔ نائی شودا کنوارا ہووے، ہوں سوچے وینداں بادشاہ ݙو، کپڑا ہے پیا غائب تھیوݨ آلا۔ اگر شہزادیں دا راز نہ وی ڳول سڳیوم تاں غائب تھیوݨ آلا کپڑا ہے پیا، غائب تھی تے نکل ویساں۔ نائی پڄ ڳئے بادشاہ ݙو۔ بادشاہ آکھے، جی بابا۔ نائی آکھے، جیرھا اعلان کیتے وے اوہو سݨ تے آیا کھڑاں۔ بادشاہ نائی کوں آکھے، میݙی شرط وی یاد ہے؟ اگر راز نہ ڳولیو، پھاسی لا ݙیسیں۔ نائی آکھے، کوئی ڳالھ کائنی، بے فکر تھی ونڄو۔ نائی کنے تاں کپڑا ہا، خوش تھیا ودا ہا۔ بادشاہ نائی کوں گھدی ڳئے، شہزادیں دے کمرے دے سامݨے کمرہ ݙے ݙتس۔ نائی کوں آکھیس، ہفتے the time ای، ہمت کر، راز ڳول۔ نائی آکھے، بادشاہ سلامت، تساں ونڄو، ہݨ میݙا کم ہے۔ بادشاہ ڳئے پیا، نائی ٻہہ تھئے کمرے اچ۔ رات دا ویلھا جوں ہی تھئے، شہزادی ولا اونویں نشیلی شربت چا تے آ ڳئی ہے۔ نائی کوں آکھیس، ہاں، ساݙا مہمان ہئیں، شربت پی۔ نائی کوں شک پئے ڳئے جو اے شہزادیاں دی کوئی چال ہے۔ نائی وݙا گھٹ بھر تے شربت کوں منہ دے وچ جھل کھڑے۔ گلاس فوراً شہزادی کوں ݙتس، شہزادی چا تے ڳئی۔ جوں ہی شہزادی ڳئی ہے، نائی ونڄ تے شربت کڈھ سٹیس۔ نائی ہاسے کر ونڄ تے پلنگ تے نندر کر پئے۔ شہزادیاں لک تے ݙٹھے جو نائی ہݨ ستا پئے۔ شہزادیاں یکیاں کٹھیاں تھی تے اپݨے کمرے دا پلنگ ہک پاسے چا رکھے نے۔ ہوں پلنگ دے تلے پوڑیاں ہن، پوڑیاں دے تلے لتھیاں ڳن۔ نائی اٹھیے، ݙٹھس کمرے دے وچ ہݨ الا ٻول بند تھی ڳئے۔ نائی جو شہزادیاں دے کمرے وچ گھریے، ݙٹھس پلنگ ہک پاسے لاتھے، تلے پوڑیاں لتھیاں پن۔ نائی وی تلے لہہ پئے، پوڑیاں گھدی ویندے، ہولے ہولے لکدا ویندے ہنیں دے پچھوں۔ ویندیں ویندیں اڳوں ہک سونے دا باغ آ ڳئے۔ نائی ہک درخت توں پتا پٹ گھدے سونے دا۔ نشانی بطور جیب اچ چا پاتس، ٹر پئے ولا ہنیں دے پچھوں۔ ویندیں ویندیں اڳوں ہک ٻیا باغ آ ڳئے۔ یکے درخت ہیرے دے ہوون۔ نائی ہک درخت توں ہیرا پٹ گھدا، او وی نشانی بطور۔ ولا ٹر پئے شہزادیں دے پچھوں لکدا ویندے۔ اڳوں 12 شہزادے ٻیڑیں دے وچ انتظار کھڑے ہوون۔ ہک شہزادہ، ہک شہزادی، ہک ٻیڑی۔ ایویں خوبصورت 12 ٻیڑیاں ہوون۔ نائی ہݨ لک تے سارا کجھ ݙیہدا کھڑے۔ شہزادے شہزادیاں ٻیڑیاں چھک رکھے نے۔ نائی تارا ہووے، پاݨی دے وچ دھو کر ݙتس۔ ٻیڑیں دے پچھوں ہݨ تردا ویندے۔ ٻیڑیاں ونڄ تے ݙوجھے کنارے تے رک ڳن۔ سامݨے خوبصورت محل ہووے۔ شہزادیاں تے شہزادیاں محل اچ گھریاں ڳن۔ پچھوں نائی وی لکدیں لکدیں محل اچ گھر ڳئے۔ نائی ݙٹھے محل دے وچ وݙے وݙے دول نغارے لاتھن۔ دول نغارے وڄاوݨ آلے کھڑن۔ خوبصورت محل ہے، چوچدھار ݙیوے ٻلدے لاتھن۔ لحظے بعد دول نغارے وڄݨ پئے ڳن۔ شہزادے تے شہزادیاں جھمراں لائی کھڑن۔ نائی ہݨ سارے تماشے ݙیہدا کھڑے۔ جھمر کھیݙدیں کھیݙدیں پیریں دیاں جتیاں ترٹ ڳن۔ جھمر دی بس تھئی ہے۔ شہزادے تے شہزادیاں ولا پچھوں تے روانہ تھی پن۔ نائی نشانی بطور ہوں محل دے وچوں ݙو ݙیوے چا گھدن۔ جیب اچ پا تے روانہ تھی پئے۔ ولا دھو کر ݙتس پاݨی دے وچ، تردا ویندے ٻیڑیں دے پچھوں۔ شہزادے شہزادیاں کوں ٻیڑی کنوں تلے لہے۔ شہزادے اپݨا پچھوں تے روانہ تھی پن۔ نائی سوچے، اے تاں دروازہ بند کر ویسن، میکوں بھڄ تے اڳوں ونڄݨا چاہیدا ہے۔ نائی اپݨا کپڑا کڈھیے، جیڑھی لکار ٻڈھڑی تحفے دے وچ ݙتی ہس۔ نائی لکار جو پاتس، غائب تھیا آ ڳئے۔ شہزادیاں دے پاسے کنوں ٹردا ٹردا اڳوں ول ڳئے تے کمرے دے وچوں شہزادیاں کنوں پہلے ونڄ نکھتے۔ شہزادیاں آ ڳن اپݨے کمرے وچ، پلنگ ولا اونویں سدھا کر رکھے نے، پوڑیاں لکا ݙتے نے۔ ݙینہہ تھی ڳئے سویرے، نئی پڄ ڳئے بادشاہ ݙو۔ بادشاہ کوں آکھیس، بادشاہ سلامت، راز ڳول آیاں۔ بادشاہ آکھے، کیا راز ہن؟ میکوں جلدی ݙس۔ نئی آکھے، پہلے اپݨے 12 بیٹیاں کوں سݙ اتھئیں۔ شہزادیاں سݙیجن۔ بادشاہ آکھے، ہݨ ݙس، کیا راز ہے؟ نئی کڈھے جیب دے وچوں سونے دا پتا، جیرھا درخت توں تروڑیا ہس۔ نئی ہݨ پچھدا پئے شہزادیاں ݙو، ہیں پتے کوں ڄاݨدو؟ شہزادیاں چپ کر تے سر تلے سٹ کھڑین۔ ولا نئی کڈھے ہیرا، ولا ݙکھائس شہزادیاں کوں، ہیں ہیرے کوں ڄاݨدو؟ شہزادیاں ولا شرمساری کنوں سر سٹ کھڑین۔ ولا نئی ݙکھائن ݙیوے۔ شہزادیاں ولا خاموش۔ بادشاہ آکھے نئی کوں، اے کیا چیزاں ݙکھیندا کھڑیں؟ ہنیں دا کیا مطلب ہے؟ نئی آکھے بادشاہ کوں، بادشاہ سلامت، ایہو تاں راز ہے۔ تیݙیاں شہزادیاں کمرے دے وچ سلنگ ماری پن۔ اے ولا ݙوجھی شاہی اچ ونڄ نکلدین۔